السلام علیکم جی ناظرین و سامعین، میں ہاں لقمان کشمیری اور تساں تکی رہے ہو جی نعمان شوکت ولاگ۔ تے اج جیڑی ویڈیو ہوسی، او بڑی عیدی نے حوالے نال ہوسی، درزیاں نے حوالے نال۔ تے اج میں اپنے گھر ہی موجود ہاں۔ جس طرح کہ تساں کی پتہ ہے، نعمان صاحب بیمار ہے اس لے، انہاں نی لت جیڑی ہے او بھجی گئی سی ہے، ٹھٹھے سے۔ تے اس وقت او گھر ہی ہے کھٹے اپنی۔ تے انہاں واسطے دعا وی کرو، اللہ پاک انہاں کی جلد از جلد صحت یاب کرن۔ تے او ویڈیو بنانے ہونے، ساڑے گھر اچھنے ہونے، عرفان صاحب ہوراں کولوں معلومات گھننے ہونے، کتنا ک رش ہے تے کتنا ک تساں کر کم زیادہ ہے، کتنا ک نہیں ہے کم۔ تے انہاں نا پیغام آیا سی کہ تساں ویڈیو بناؤ اور اساں کی دسو، تے اساں اپنے ناظرین جیڑے جنہاں کی دسنے ہونے آں، انہاں کی دساں کہ کتنا کم ہے تساں کول، درزیاں کول۔ تے ہن میں جلاں آں جی اگے عرفان صاحب ہوراں کول، ساڑے استاد وی ہے، او عرفان صاحب بھائی وی ہے، کیاں کہ انہاں کولوں میں کم وی سکھنا ہے درزیاں نا۔ ادھا کم تے میں سکھیا، تے نالو نال سکھنا ہے جی کم۔ ماشاءاللہ درزیاں نا کم اچھا کم ہے۔ تے باقی تساں ماڑے واسطے وی دعا کرے کہ میکی ایہہ کم جیڑا نا جلد از جلد اللہ پاک مکمل توفیق دے سکھنے نی۔ تے باقی جی ہن جلے آں جی اندر عرفان صاحب ہوراں کول۔ عرفان صاحب تے لیٹے وے، اس لے انہاں کی مشیناں پر ہونا چاہی نا۔ تے پچھنے آں کیاں لیٹے، ریسٹ کرنے پے آکھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ الحمدللہ جی، اپنی سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ شکر اللہ۔ اچھا، پیغام آیا سی جناب نعمان شوکت صاحب ہوراں نا۔ اچھا جی۔ او تساں کی بخوبی پتہ ہے کہ ہر عیدی پر اچھنے ہونے، ویڈیو بنانے ہونے۔ جی جی، اچھنے ہونے، خوشی نی گل ہے۔ انہاں پیغام دتا تساں کہ ویڈیو بنانے نا۔ تے انہاں نا پیغام آیا سی کہ بڑی عید آئی گئی ہے، تقریباً کوئی ترے چار دیہاڑے رہنے۔ تساں آگاہ کرو کہ تساں کول کتنا کم ہے۔ کم بڑی عیدی نا۔ تساں کی دسنے ہن، میں ذرا ریسٹ کرنا ساں۔ تے باقی تساں ٹھیک ہے، دسو عوام کی، تے باقی اساں جلے۔ چلو ہن اچھو نا، ٹھیک ہے، پر اچھو۔ تساں کی اگے نی جیڑی صورت حال ہے، او وی چیک کرانے۔ ماشاءاللہ جی، اے انہاں ٹھیک ہے جی، مشین ہے۔ تے باقی ہے تساں کی میں دسیا سی کہ میں آپوں وی کم سکھنا ہے، تکو ماڑی مشین، اتھے میں سکھنا ہے۔ جی استاد جی۔ ماشاءاللہ جی، اے تکی سکنے ہو، ساڑا اتھے ہی آیا، جس نے اساں اس نے کم کرنے آں۔ تے ماشاءاللہ اچھی مشین ہے۔ تے باقی اے نظارہ کراؤ عوام کی، جس طریقے نال اساں پیٹے پر سجایا ہوا۔ اے تکی سکنے ہو جی۔ سوٹ وی کوئی سوٹ وی پے وے، بکرم وی ہے، تقریباً ہے، بکرم وی تھوڑی پئی وی ہے، استری وغیرہ سب کچھ سارا سامان پیا ہوا۔ تے مکمل اے درزیاں نا کم کرنے بھائی اے ماڑے، تے میں وی سکھنا آں۔ تے دسو۔ ماشاءاللہ جی، اے کم ہر بندے کی سکھنا چاہیے۔ اج کل نی جیڑی ینگ جنریشن ہے، اے جس طرح لقمان بھائی صاحب ہوراں جے مڑے آئی گئے، انہاں کی میں کافی دفعہ تکیا، انہاں کے سڑکاں شڑکاں میں کہیں پھرنے رہنا۔ میں حالانکہ کسے بندے تنقید نہ کرنا چاہنا۔ صحیح۔ لیکن اے کہ ہر بندے کی چاہیے، تساں اپنے امی ابے نا جیڑا نا حوصلہ بنو، ٹھیک ہے؟ صحیح۔ تساں کم کرو، جے کر تساں سکول نہ پڑھنے، ایویں کدے ادھر پھرے، کدے ادھر پھرے ہو، اے گل ٹھیک نہیں ہونی۔ لہذا تساں چھوٹی عمرے وچ کچھ اگر کوئی سیکھی جاسو تے بھلکے تساں آپوں سوکھے ہوسو، اور تساں نے جے والدین نے، انہاں کی حوصلہ لبھی جاسی۔ صحیح۔ تے لوگ وی تساں نی عزت کرسن کہ واقعی یہ بندہ کم کرنا تے محنتی بندہ ہے۔ اے ریٹ شیٹ کیا چلی رہیا اج کل؟ ریٹ جناب حکومت نے مطابق سا ریٹ چلنا پیا۔ پہلے 1200 رکھیا سی، 2000 روپیہ کری رہیا۔ ٹھیک ہے، حکومت نی طرفوں نوٹیفکیشن جے آئے سے، اے پچھے جے کشمیر نو احتجاج ہوئے سے۔ معاملہ ہویا سی نا، احتجاج جے ہوئے سے، او چیزاں کچھ سستیاں ہوئیاں سن۔ تے درزیاں نا ریٹ سنگل سلائی 1000 ہوئی سی، تے نئیاں شئیاں نے ریٹ آئے سی۔ تے میں 1000 روپیہ سنگل سلائی گھننا آں، تے ڈبل سلائی 1400 یا 1500 گھننا آں۔ کیاں کہ ڈبل سلائی وچ ڈبل محنت ہے۔ تے باقی دس۔ باقی بچیاں نے جے سوٹ ہے، انہاں نا 600 چائی گھننا آں، 500 چائی گھننا آں، تے 700 چائی گھننا آں۔ کیاں کہ نکیاں سوٹاں وچ وی اوہے ٹائم ضائع ہونا جتنا بڑیاں سوٹاں لگنا۔ لیکن پھر وی جیہڑا نا کوئی بندے 300 دئی جانے، 250 دئی جانے، 400 دئی جانے، اس نے ساڑی پوری کونی پینی۔ 200 روپیہ اگر سوٹے خرچہ اچھنا، 250 خرچہ اچھنا، پچھے اچھا اساں کی کیا بچیا پھر؟ تے اس معنی محلے وچ جیہڑا نا سینا بہت مشکل ہوئی جانا۔ تے کہنے اگر دکان لبھی جائے او بہتر ہے۔ ہاں، فی الحال تے میں گھر ہی سینا، کیاں گھرے وی ظاہر ہے محلے نا سیساں ہوئے تے او تے ہر بندہ ہی سمجھنا کہ محلے وچ کم کرنا آسان ہے یا مشکل ہے۔ ٹھیک ہے، اتھے میں اگر بالفرض 1000 روپیہ سلائی گھننا آں نا، تے لوک آخسن اے کرایہ کونی دینا پیا، بجلی نا بل اے، بجلی اس طرح طرح چلانے پے، انہاں کی پورا ریٹ کیسے دیاں؟ بہوں کرسن تے آخسن 800 دیو تے 900 دیو۔ ٹھیک ہے، لیکن انہاں کی کونی پتہ ہونا کہ اساں بجلی نا بل دئی نا تے اساں کم کرنے آں، حرام ٹوپی کون اساں کرنے آں۔ صحیح۔ تے بجلی نا بل پورا دینے آں اساں۔ باقی ماڑی ایہہ کوشش ہے کوئی دکان شان لبھی جائے، جے دکان ہوئے تے ظاہر ہے ریٹ شیٹ پورا لبھی جانا۔ جیہڑا اتھے بچیاں نا ریٹ لبھنا پیا، 300 لبھنا، 400 لبھنا، اس نے بجائے اساں کی بازار اگر اساں بیساں 500 لبھسی تے 700 لبھسی۔ ظاہر ہے اساں کی اس نے بچت وی ہوسی۔ بجلی نا بل اساں گھر بہی تے وی دینے آں تے اتھے بازارے وچ وی بہی تے دیساں۔ اس بارے جیہڑے کسٹمر ساڑے کولوں کم کرانے، انہاں کی سوچ ہونی چاہینی کہ اج کل خرچے کتنے ہونے بندے نے، تے جیہڑا ریٹ ہے او ریٹ پورا دینا چاہیے۔ کسے نے 10 روپیے کھاسو تے او اگلے جہان نکلی جاسن، تے دنیا پر وی نکلی جانا۔ اس میں کوشش کرو کوئی چیز خریدو، پیسے پورے دیو۔ کوئی کوئی بندہ ہونا صحیح پیسے منگنا، ہر بندہ فراڈی نہیں ہونا، فالتو پیسے نہیں منگنا۔ جیہڑا ٹائم نکے سوٹے کی لگنا، نکا سوٹ اگر 3 گھنٹیاں وچ سلائی ہونا تے اتنی دیری وچ بڑا سوٹ وی سلائی ہوئی جانا۔ اس نے خرچے وی تکو کتنے ہونے۔ اے ساریاں گلاں سوچنیاں پینیاں۔ اے نہیں سوچنا چاہینا اے نکا سوٹ ہے تے اس نا 200، 250 دئی اڑساں سے تے اے خوش ہوئی جاسی۔ صحیح۔ صحیح۔ تے باقی دسو کہ کمے کوئی رکاوٹ شاوٹ نہیں بننی، بجلی شجلی نی؟ اکثر بجلی لگی جانی ہونی۔ رکاوٹ کونی سی بنتی۔ اس سال تے ماشاءاللہ بجلی آلے ٹھیک ہی تعاون کری رہے۔ صحیح۔ تے اج کوئی دوا تریا دیہاڑا جس نی وجہ سوں پتہ لگنا کہ بجلی آلے نے روٹین پرانی روٹین اچھنی پی۔ مطلب گھنٹہ کھڑیا کرسن تے گھنٹہ جایا کرسی۔ صحیح۔ تے پتہ لگنا پیا کیاں کہ اج وی میں سویرے نا جیہڑا نا کھٹے پر ساں، تھوڑا کم کیتا تے 2 گھنٹے بجلی گئی۔ تے پتہ لگنا بجلی آلے ہن روٹین پوری۔ تے باقی ہن دسو نا کہ اپنے کمے نے حوالے نال تساں کتنے ک سوٹ ہے، نکے بڑے، کیا کوئی تساں روٹین چاہی دی اس لے بڑی عیدی نی؟ باقی ماشاءاللہ جی، عیدی نا کم ساڑے کول آیا سی، بڑی عیدی نا، ظاہر ہے اس لے خوشی نا موقع ہونا، بڑی عیدی ہے پرانے ہر بندے کی نواں جوڑا لانا چاہیے۔ یہ ہے۔ تے لقمان صاحب نے ساڑے کول پچھیا، تساں کم کیسا جائی رہیا؟ اساں انہاں کی دسنے آں، تساں اے ویڈیو پوری تکو، انشاءاللہ تساں کی ویڈیو اچھی لگسی۔ تے اساں ساڑے کول دو ترے سوٹ پہلے آئے سی، اج تو دو ترے دیہاڑے پہلے۔ تے صحیح۔ او سوٹ میں بنائی رہیا ساں ہک ہک کری تے میں چلو آرام سکون آلی کم کرساں۔ صحیح۔ تے او ترے سوٹ کڈھے سے، باقی ترے چار سوٹ ہے کٹی تے میں تیار کری رہے سے۔ میں چلو چار پنج دیہاڑے رہنا عیدی کی، تے آہستہ آہستہ اے وی بنی جاسن۔ ہاں، بنی جاسن۔ تے آرام نال بنی جاسن۔ میں کم وی دیہاڑی کرنا کیاں کہ راتی اتنا کم اس طریقے نال تے نہیں نا جے اساں ہن راتی وی کراں یا دیہاڑی وی کراں۔ اس میں دیہاڑی ذرا ریسٹ کری کنے آں، تے سویرے نے ٹائم ذرا سلائی ماری کنے آں، تے تھوڑا کم ہویا۔ باقی ترے سوٹ بنائی رہے سے، تے چار ہے کٹے سے، تے دو ترے جیہڑا نا سوٹ نکے پے ہوئے، تے او وی انشاءاللہ ساڑی پوری کوشش ہے، عید اچھنے تو پہلے پہلے اساں عوام کی دئیے نا سوٹ تیار کری تے۔ تے باقی جیہڑے تساں نے سوٹ سلائی ہوئے وے، او کیہڑی سائیڈ پے وے؟ باقی سلائی سوٹ ہوئے وے، اساں اے رکھے وے چارپائی۔ ماشاءاللہ جی، اے چارپائی پر پے وے۔ تقریباً ترے چار ہک سوٹ پے وے۔ اے سوٹ بنائی رہے سے، اے تیار ہے۔ ہن استری مارنی۔ استری بٹن وغیرہ۔ کلا جی استری ماری تے جیہڑے ساڑے کسٹمر ہے انہاں نے حوالہ کری اساں، تاکہ او استری شستری کری تے اگے پھر تیاری کری دی سونے دی۔ صحیح۔ باقی ساڑے کول عیدی نا جیہڑا جنوں کم آیا سی، تقریباً 13، 14 سوٹ آئے سی۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ نا بڑا کرم ہے، تے اللہ تعالیٰ نا بڑا کرم ہے ساڑے پر، سارا کم چلنا پیا۔ صحیح۔ تے ٹھیک ہے، جتنا وی ہے کم، اللہ تعالیٰ نا شکر ادا کرنا چاہیے۔ کم زیادہ ہوئے، تھوڑا ہوئے، پھر وی شکر ہے اللہ تعالیٰ نا۔ ماشاءاللہ جی۔ باقی کیا دسنا چاہنے ہو جناب؟ باقی میں دسنا چاہنا جناب، گرمیاں آئی گئیاں، تساں پتہ آ کہ میں سالو سال اگر موقع لگا تے میں اے ویڈیو وچ لازمی گل بانا ہونا آں۔ گرمیاں آئی گئیاں، اگر تساں نے گھراں وچ اگر کوئی درخت پودے تھے، جے اگر نہیں تے تساں گھراں وچ درخت پودے لاؤ، تے انہاں درختاں پودیاں ہٹھ جیہڑا پانیاں نا کوئی پیالہ رکھی رو یا کوئی ہونی ہو، ترامی شرامی ہونی ہو، اس نے پانی شانی باہر رکھی رو، تاکہ جیہڑے پرندے اچھنے جانے انہاں کی پانی پینے واسطے تازہ لگی سکے۔ کیاں کہ اج کل نے حالات ایسے ہن کہ ہر بندہ آخنا ساڑی جگہ پکی ہونی چاہینی، سیمنٹ پے ہوئے ہن، بجری پئی ہوئی ہے۔ تے پہلے پہلے زمانیاں وچ ایہہ ہونا سی کہ گیلیاں بگنیاں ہونیاں سن، نالیاں بگنیاں ہونیاں سن، پرندیاں کی پانی اتھوں لبھی جانا سی۔ تے اس لے گلیاں نالیاں پکیاں ہوئی گئیاں، پرندیاں کی پانی مشکل نال لبھنا۔ تے لہذا پانی اساں اسے طریقے نال دئی سکنے آں پرندیاں کی۔ تساں کوشش کرو، چھوٹی جی کوشش ہے، تے اللہ تعالیٰ اس نے ثواب وی دینا تے سکون وی ہے اس چیزا وچ۔ ماشاءاللہ جی، عرفان صاحب نا۔ باقی نعمان صاحب نا سوٹ وی ہے پیا وا، اساں کٹی رہیا سی۔ اے تکو جی، دسنے کہ نعمان صاحب نا سوٹ وی ہے۔ ناں وی لکھیا وا۔ تے اے تکی کنو جی۔ انہاں سوٹ دئی چھوڑیا سی، ماشاءاللہ۔ آخنے سے اساں عیدی ولاساں۔ تے چلو، چلی پھری نہیں سکنے، لیکن ایہہ کہ چارپائی اپر ہی رہسن، اللہ تعالیٰ انہیں صحت عطا کرے۔ تے اے سوٹ اے عیدی تو پہلے پہلے تیار کری تے اساں انہاں حوالے کرنے۔ صحیح۔ تے الحمدللہ کم ٹھیک جائی رہیا۔ روزانہ اک سوٹ بنائی ہونا یا کم اچھنے پر ہے یا کم جتنا ایسی نا اتنے اساں سوٹ بنانے۔ صحیح۔ اگر 40، 50 سوٹ آئی جان، تے عیدی کی رہنے پے ہن 20، 30 دیہاڑے، تے اساں دیہاڑی دو دو کری سوٹ بنانے ہاں۔ تے جے اگر کم نہ ہووے، پھر اساں کی اک دیہاڑی وی ادھا ادھا سوٹ بنانا پینا، یا پھر اک سوٹ بنائی تے پورا مکمل کرنا پینا۔ اچھا، اک ہور گل دسو، ذہن چ آئی گئی کہ نکی عیدی سو بڑی عیدی نے درمیان وی تساں کم کیسا رہنا؟ کیاں کہ لوک عیدی نے سوٹ سوانے، اس تو بعد بڑی عید وی آئی جانی ہے، اس نے درمیان وی جیہڑا کم ہونا۔ اصل وچ اے گل میں ضروری تساں دسنا چاہنا ساں، کیاں کہ کچھ احباب ہونے، او سوچنے کہ درزیاں کول جیہڑا نا 24 گھنٹے رش پیا رہنا، تے انہاں کی ول جیہڑا نا انہاں کی رش پیا رہنا، دیہاڑی ترے ترے چار چار سوٹ کڈی جانے۔ صحیح۔ تے انہاں لوکاں واسطے میں پیغام دینا ہاں کہ ہر بندے نی اپنی اپنی روزی ہونی، سسٹم ہونا۔ آنے جس بندے نے گلے ڈھول پیا ہوئے نا، پتہ اسے کی ہونا۔ یہ گل۔ ایویں جھوٹیاں خبراں پھیلانے نا مقصد ہی نہیں ہے دوئے نے خلاف۔ اپنی روزی کماؤ، دوا کماؤ، کہہ کرنا، اس نے بارے وی تساں دوئے بندے نے کوئی حق نہیں بننا، اس نے بارے وی کوئی گلاں کرے۔ تے باقی تساں اے پچھیا عیدی تو علاوہ ہورناں دیہاڑیاں وی کم کس طرح ہونا؟ ماشاءاللہ شکر ہے اللہ تعالیٰ نا، کم ٹھیک ہونا ساڑے کول۔ اگر کوئی شادی نا سیزن آئی جائے تے او سوٹ اساں تے رہ جانے، تے عیدیاں پر ویسے وی ساڑے کم ہاں، عیدی ویسے وی آئی جانا۔ الحمدللہ چنگا ہونا۔ بڑی عیدی اپر وی اے تکی سکنے تساں کی صورت حال دسی رہے ہاں۔ باقی جیہڑی عام روٹین ہونی، کچھ دیہاڑیاں کم آئی جانا، کچھ دیہاڑیاں نہیں کم اچھنا۔ تے اس مارے اساں کی صبر کرنا پینا تے اللہ تعالیٰ نا شکر ادا کرنا پینا۔ کیاں کہ اللہ تعالیٰ نا شکر جتنا وی ادا کرو، اتنا ہی بندہ خوش رہنا، اتنا ہی سکون لبنا۔ صحیح۔ او آخنے نا کہ اللہ اگر اس طرح وی رکھی رکھے نا، تو پھر وی اس نا شکر ادا کرنا نہ بھولو تساں۔ کیاں کہ ہر کمے وچ، ہر چیزے وچ اللہ تعالیٰ نی طرفوں آزمائش ہونی۔ صحیح۔ تے باقی الحمدللہ اساں ٹھیک ہے، کم سارا ٹھیک چلی رہیا۔ تے عیدیاں سارا کم ٹھیک آئی جانا۔ باقی لوکل سوٹ اگر اکا دکا سوٹ آئی جائے تو اساں بنائی جانے آں، کوئی بندہ آئی جائے۔ کیاں کہ سوانے وی زیادہ بازاروں کوئی بندے آئی جانے، محلے نے وی کوئی چار پنج بندے ہن، او وی تعاون کری جانے۔ تے بس اسے گلا وچ ہی خوشی ہے۔ تے باقی تساں دسو کہ تساں استاد کون ہے، تساں کس نے کولوں کم سکھیا؟ استاد ہے، استاد محمد سہیل صاحب ہے، ٹھیکیدار عاجز ہوراں نے بیٹے ہیں۔ ماشاءاللہ انتہائی اچھے انسان ہے۔ انہاں نی ویڈیو عوام تکی رہی ہوسی، ماشاءاللہ بہت ہی اچھے بندے ہیں۔ میں جلے انہاں کولوں جاچ سکھی سی، تے انہاں صحیح سوہنے احسن طریقے نال جاچ دسی سی انہاں۔ صحیح۔ تے اچھی ذمہ داری انہاں نبھائی سی۔ میں وی کم اچھا، تے ہمت رکھی، مطلب او جے کی جانے سے میں او کرنا ساں۔ اگر او آنے سے تو اے گھروں روٹی گھنی آ، گرمی وے، سردی وے، بارش وے، تو میں انہاں نا کم کرنا ساں لازمی۔ بس اے استاداں نی دعا ہونی، استاداں کولوں دعا گھنی جاؤ تاں اپنے مقصد وچ کامیاب ہوئی جاؤ۔ مطلب اے آ کہ تساں اپنی ڈپٹی صحیح دتی، استاداں نیاں گلاں ٹرے ہو تاں اج تساں اتھے ہو، اج کامیاب۔ استاداں نی ہر ایک گل مننی پینی۔ صحیح۔ استاداں پچھے کچھ وی کرو، جے وی جو آخن انہاں نی سمجھنی پینی ہر گل۔ تے باقی جی امید کرنے آں اج نی ویڈیو پسند آئی ہوسی ہے۔ تے نعمان صاحب ہور وی نہیں آئی سکے، او وی تکسن ویڈیو، تے تساں وی تکی رہے ہوسو ویڈیو سارے۔ تے امید کرنا ہے ویڈیو تساں کی بہت ہی پسند آئی ہوسی ہے۔ تے اگر پسند آئی تے کمنٹ وچ لازمی جواب دیا ہے، تے ویڈیو کی شیئر وی کرے، تے نعمان صاحب ہوراں نے چینل کی سبسکرائب وی کرے۔ شکریہ۔